بشیر بلوچ اے وہد ءَ مئے گوما لائن ءِ سرا موجود ایں، آئی ءَ چہ تفصیلات ءَ زوریں۔ جی بشیر۔ جی بالکل، منوک اے کستیں جیکب آباد ءِ تعلقہ گڑھی خیرو تھانہ حدود ایں، گوٹھ کستیں محمد مراد بلیدی ہم کستیں ملزم آ کستیں وسی کستیں جنکھا کستیں صفیہ ایں، ہمیں کستیں یک کستیں پاڑو کستیں یک نوجوان اس غلام حیدر آر کستیں غیرت نام سرا کستیں تیرگواری کھدو ہمیں آر کستیں قتل کھنغائی پھرا کستیں ملزم کستیں فرار بیثو شدہ۔ جیڑے تا لاشان کستیں ضروری کاروائی خاطرہ کستیں تعلقہ اسپتال گڑھی خیرا کستیں ہماندا کستیں منتقل کھزیش۔ اور جیڑے ایس ایس پی اک میں خبر بیثو تو ایس ایس پی جیکب آباد ہمیں گوشگا کہ استیں ہما علاقہ ہے کستیں ما کستیں ناکہ بندی کھزیں، کوشش کنوں کہ جلد از جلد کستیں ملزمار کستیں دستگیر کنوں۔ جی بانک۔ جی بشیر، ملزم ءِ نشاندہی کنگ بوتہ یا یہ پجار کنگ بوتہ؟ جی بانک، بالکل، اے ملزم کستیں ہما کستیں، ہمائی کستیں نام کستیں علی گل کستیں ہماندی مخلوق ہماندی مردمائی گوشگ ایں کہ علی گل نامی کستیں ہما کستیں، ہما ملزم کستیں نام ایں، ہما کستیں ہمائی ہمیں ویل کھنغائی پھرا کستیں ہما کستیں ہماندی کستیں فرار بیگا ہم کستیں کامیاب بیثہ۔ جی۔ لیکن پولیس ہمیں گوشگ ایں کہ ہما ملزم کستیں جلد از جلد گرفتار کنوں، علاقہ کستیں ناکہ بندی بیثی۔ جی۔ جی۔ بشیر، گڑا جو تو علی گل ءِ نام گوشگے، آئی صفیہ یا حیدر ءِ گوما چی آئی سیادی ایں؟ جی بالکل بانک، اے کستیں صفیہ ءِ کستیں پھسس ہمائی کستیں والد اس، ہمائی کستیں وسی کستیں جنکھار کستیں، ہمائی کستیں غیرت نام سرا کستیں قتل کھزا، ہما کستیں ورنا نوجوان است، ہما ہمائی کستیں پاڑو ءَ ہما کستیں ہمائی کستیں لوگ ءَ گوار ہمائی لوگ ءَ ہما نوجوان ءَ کستیں ہمائی کستیں تیرگواری کھزو کستیں قتل کھزی۔ جی۔ باز باز منتوار۔ بشیر بلوچ جیکب آباد ءَ چہ تفصیلات دیگ ءَ بوتگ۔ صفیہ نامی زالبولے اور حیدر نامی بچکے کشگ بوتگ۔ غیرت نامی سرا اے کوش کنگ بوتگ، جبکہ علی گل کہ صفیہ ءِ والد اے، آئی جو استے تچگ ءَ کامیاب بوتگ۔ تنیگتا چیزانی جو استے مبینہ طور پہ ہمے گوشگ بیگ ءَ کہ علی گل ءَ ہی تیرگواری کتگ اور اے دوئیں مردم کشتگاں۔